خاپیانگا فضل حق خاپیانگا اور اس کے ساتھ ساتھ دیگر ساتھی خاپیانگا والا تو سورہ مرگلی دی کوئی مدیر شکریہ دے کہ خاپیانگا وکٹ نہیں میرا ماننا پاکستان 11 کو بہت بہت مبارک شاندار کرکٹ مودت ایلیو سے تاجو دیر بدقسماتا کپتن دے برحات ویسال دیر زبردست جڑا دیر زبردست وسکار ویسال چکم وسکار چولے 12,000 امریکن ڈالر عبداللہ وہ عبداللہ motor otomatik düşüyor. सिक्योरिटी के साथ दावत करें